اشفع عليها. واخواتي جوني ده. 中国有谚语说：“积少成多。” قطرة على قطرة تصبح غدير. حنا عندنا شاب بلال واش يقول؟ يقول لك درجة درجة إلا بغيت تربح عندك غير طيح وتقدر غير ريح. 还有一句谚语说：“十年树木，百年育人。” لكي نزرع الأشجار نحتاج إلى 10 سنوات، ولكي نثقف الناس نحتاج إلى 100 سنة. فهمت؟ أنا قريت وحدي باللي الشغل المليح يطول، كل عطلة فيها خير. 补充你的无知是丰富你知识的最好途径。 التعرف على جهلك هو جزء مهم في المعرفة. شوف خويا تيتوان، اللي يفهم بزاف يموت بزاف اخويا، وكالمي روحك خاطر راك énergie ك نحي جاكيطه slow down. 你不知道吗？一寸光阴一寸金呐。 الوقت كالسيف إن لم تقطعه قطعك. يا خو شوف تيتوان، نتوما عندكم ساعة، ما عندكمش الوقت. أنا عنديش ساعة، بصح عندي الوقت، عندي كاع الوقت، أنا complet وقت. 你这叫白日做梦。 الإيمان بالأحلام يجعل من الحياة نوم طويل. ما على بالكش باللي الهموم دواها النوم. أيوا خويا تيتوان، زيدو شوية قتلتنا بالموسيقى تاع بينك بام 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 بام، وشوية عمر الزاهي، شوية عميمر، خصني نعناع أنا خطيبك. دودو دودو دير نني خو، دير نني، قتلت روحك بالخدمة باطل.